بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا. صدق الله ومولانا العظيم. ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ روے، سب مل کے پڑھو. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. دروش دی گزارش کیتی ہے اللہ وحدہ لا شریک نے. دروش شریف بڑی افضل تے اعلی عبادت رکھی ہے. دنیا دے اندر دو ہی کام نے، ایک چنگا تے ایک ماڑا. جدو ماڑا کام کریے نا تے جڑا کھبی سائڈ تے فرشتہ بیٹھے ہے او حرکت دے اندر ہو جاندا ہے، لکھنا شروع کر دیندا ہے بندے دے گناہ. جدو چنگا کام کریے یا چنگی گل کریے تے سجی سائڈ تے جڑا بیٹھا ہے نا او حرکت وچ آندا ہے، نیکیاں لکھنیاں شروع کر دیندا ہے. میں اپنے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ التجا کیتی، یا رسول اللہ کوئی انج دا کام وی ہے کہ دوویں حرکت وچ آ جائے؟ کوئی انج دا کام وی ہے اے دوویں حرکت وچ آ جان؟ تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جدو ذات مصطفیٰ دے اُتے درود و سلام پڑھیا جاندے نا اے دوویں حرکت وچ آ جاندے. مولا دوویں کیویں؟ فرمایا کھبی سائڈ تے جڑا بیٹھا ہے وہ گناہ مٹانا شروع کر دیندا ہے، تے سجی سائڈ تے جڑا بیٹھا ہے وہ نیکیاں لکھنیاں شروع کر دیندا ہے. اور اس سے وقت بندے دے اُتے اللہ رب العزت ایک وار درود پڑھن نال 10 رحمتاں دا نزول فرماؤ. جدو کوئی بندہ آکھے نا درود شریف پڑھ لو تے پھر ذرا گج بج کے پڑھیا کرو، حالانکہ مینوں کدے گردن اج پھیرنی پوے گی، کدے او اُتے تک پھیرنی پوے گی، تسی بڑے نکھڑ کے بیٹھے ہو. لیکن انشاءاللہ دعا کریم رب دی بارگاہ وچ کہ اللہ رب العزت مینوں قرآن و سنت دے مطابق تواڈے قلوب و اذہان تک میسج دین دی توفیق عطا فرمائے. ذرا درود شریف گج بج کے پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا امام القبلتین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا إمام القبلتين وعلى آلك وأصحابك يا سيدي
يا جد الحسن والحسين تمام در حمد و ثنا
تو صفت تقیر وحدت کی بریائی اللہ وحدہ لا شریک دے واسطے جو ملک القدوس بھی ہے الہ العالمین بھی ہے مالک ارض و سما بھی ہے تمام جہانا دا پالنہار بھی ہے اور تمام جہانا دا پروردگار بھی ہے اودی حمد و ثنا تو صفت تقیر وحدت کی بریائی تو بعد نبی کریم رؤوف الرحیم شفیع معظم نور مجسم ہادی سبل ختم رسل احمد مجتبی حبیب کبریا جناب محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی مقدس معطر معمبر ارفع و اعلی بارگاہ دی اندر اپنی محبتاں عقیدتاں اور ارادتاں دا خراج پیش کرن تو بعد معزز محتشم حاضرین و سامعین و ناظرین اج دی محفل پاک اج دا اکٹ اج دا ہجوم فقط ایصال ثواب دے حوالے نال انعقاد پذیر برادرم چودھری محمد الیاس چودھری محمد عباس چودھری محمد اشفاق اور چودھری محمد عظمت اینڈ برادرز انہاں دے والد کریم کیونکہ ہر باپ اولاد دے واسطے کریم ہوندا ہے اے ہر باپ نو اولاد دے واسطے کریم رب نے بنایا ہے برادران اسلام انہاں دے والد کریم اس دنیا فانی نو چھوڑ کے ٹر گئے نے اسی سارے اکٹھے اس واسطے ہو کے بیٹھے ہیں کہ مل کے کریم رب دی بارگاہ چ التجا کران گے کہ الہ العالمین با تقاضہ بشریت انہاں دے کولوں کوئی غلطی خطا لغزش قصور ہو گیا ہوئے اپنی شان کریمی دا واسطے ہی انہاں نو معافی عطا فرما اور انہاں دی قبر دے اتے کروڑاں رحمتاں دا نزول فرما آکھو ہاں سارے امین یار بالکل ہی سست ہو گئے الحمدللہ موسم ٹھیک ٹھاک ہے گل چنگی لگے تے سبحان اللہ بھی آخری کہہ دی سال سواب دی محفل سی آئے تھوڑے جے نا اللہ پاک خوش رکھے یہو جی بزرگ جڑے نہ ہوتے ہیں گوڈے کٹ کے بیٹھے ہوئے سونے لگتے ہیں کیونکہ انہوں کو بیٹھا نہیں جانتا جوان ہی ہیں جی بیٹھے ہوئے نے ذرا تھوڑا جہا ماحول بناؤ نا سال سواب دی محفل بچ آئے ہو گھر والے صبح صبح اٹھ کے لگ پن تیاری کے واسطے بھی لوگ سارے گھر آؤ گے اسی اپنے باپ کے سال سواب واسطے محفل کرانی تھی میرے ہی سر سٹ کے بہ گئے ہو آکو ہاں سارے سبحان اللہ اللہ پاکستان تا فرمائے کو تھوڑے جی ایکٹیو ہویا کرو اونج کسی ہوٹل تے بیٹھ کے کسی دکان تے بیٹھ کے کوئی گل چھڑ جائے نا کسی سیاسی لیڈر دی اسی واری نہیں آون دیندے کہ انہاں نوں پتہ لگے انہوں کو جاؤں دا جاؤں دے ایتھے سبحان اللہ آکھیا کرو میرے کریم رب نوں پتہ لگے کہ انہوں میری پاکی بیان کرنی ہوں اینو میری پاکی بیان کرنی آمدی ہے برادران اسلام میں جڑا اج دی اس محفل دا عنوان رکھیا ہے میں الحمدللہ کوشش کرنا ہوں کہ اپنے بیان دے وچ یا رب دا قرآن پڑھیا جائے یا کریم آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھیا جائے تاکہ گل سننے والا چاہے کوئی ریکارڈنگ کرنے والا بیٹھا ہوئے وہ کسے جگہ تے سناوے تے پتہ لگے کہ اللہ رب العزت نے ماں تے باپ دی شان کی بیان کی تھی ماشاءاللہ میرے تو قبل حفاظ کرام نے بڑے سونے انداز دے اندر شہری دے انداز دے اندر ماں باپ دی عظمت نو اجاگر کرن دی کوشش کیتی ہے اللہ رب العزت انہاں دے قلوب و اذہان دے اندر سوز و گداز دے اندر مزید برکتاں عطا فرمائے میں انشاءاللہ العزیز اللہ رب العزت دے قرآن دی سورہ بقرہ دی پہلے پارے دی ایک آیہ مبارکہ دا کچھ حصہ موضوع سخن بنایا جی دے اندر تیرے تے میرے کریم رب ذوالجلال نے قرآن دے اندر جس جگہ تے بھی اپنی توحید دا اعلان فرمایا ہے نالی اللہ رب العزت نے حکم دیتا ہے کہ اپنے ماں باپ دی فرما برداری بھی اپنے ماں باپ دی پتہ لگیا کہ قرآن دے اندر اے دوویں حکم لازمی نے جڑا ماں باپ دی فرما برداری کرے او کدی بھی زمانے وچ اودی کنڈ لگ سکدی نہیں جڑا ماں باپ نو راضی رکھے اللہ اودے اوتے راضی ہو جاندا ہے برادران اسلام اور ایک باپ دی روح نو اس حالے ثواب کرن واسطے بیٹھی ہاں پہلے تے سانو پتہ لگے کہ باپ آندے کینوں نے حدیث مبارکہ دا خلاصہ ہے کہ جدے اوتے باپ راضی ہوے رب اودے اوتے
راضی ہو جاندہ ہے جدے تے باپ نراز ہوئے رب بھی ہو دے دے نراز ہو جاندہ ہے باپ اس ہستی نو آندے نے جڑا بزرگ بھی ہو جائے منجی تے بیٹھے ہوئے اپنی اولاد نو ویکھ کے جدی چھاتی چوڑی ہو جائے اس ہستی نو باپ آندے نے اس ہستی نو کی آندے نے باپ آندے نے جڑا اپنی اولاد نو ویکھ کے سینے میں ٹھنڈ محسوس کرے اس ہستی نو باپ آندے نے برادرانی اسلام جڑا اپنی اولاد دے دکھ اپنی چولی وچ پا لوے اس ہستی نو کی آندے نے تھوڑا جا بولو تاکہ تہاڈی وی آری لگ جائے اس ہستی نو باپ آندے نے برادرانی اسلام حضرت خواجہ پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے بیٹے جدو ٹرین آوے نا کوڑے تے بہ کے کوڑا بجا کے سٹیشن دے قریب چلے جان ایک دن باپ نے پوچھیا پتر تیری ادا مینوں کوئی پسند نہیں آئی کسے ویلے کوئی حادثہ بھی ہو سکتا ہے انج نہ جایا کر کدی کوڑا بھی بے لگام ہو سکتا ہے آپ نے فرمایا ابا جی میں اکو ہی گل ویکھن جانا انجن اکو ہی ہوندا ہے جدے وچ کولا پاندے سن ہن تے تیل تے چلدا ہے نا کولا پاندے نے او سڑ سڑ کے کولا ہو جاندا ہے پر او دے نال جتنیاں بوگیاں لگیاں نے جتنیاں سواریاں بیٹھیاں نے ساریاں خریت نال منزل دے اتے پہنچ جاندیاں نے پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ مسکرا کے اندے نے پتر جے اے ویکھن جاندے تے گھر اپنے باپ نوں ویکھ لیا گھر اپنے باپ نوں ویکھ لیا کر جڑا صبح اٹھدا ہے شام پا چھڑدا ہے اولاد دی خاطر جڑا اپنی انا قربان کر چھڑدا ہے اولاد دی خاطر جڑا اپنی آکڑ قربان کر چھڑدا ہے اولاد دی خاطر پراواں تے پہناں نال جڑا ویر پا لیندا ہے اس ہستی نوں باپ آندے اس ہستی نوں باپ آندے نے تیرے تے میرے کریم رب ذوالجلال نے آندے نے سو ہتھ رسا تے سرے تے گنڈ میرے آقا دی بارگاہ صحابہ نے پوچھا یا رسول اللہ باپ دی کی شان ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا باپ دی رضا وچ رب دی رضا ہے باپ دی رضا وچ رب دی رضا ہے او سنو پھر رب دا قرآن اللہ کرے تسی قرآن بھی سن کے آکھو سبحان اللہ کیونکہ اسی شروع تو ہیروار شاہ تے میاں صاحب دا کلام سنیا کلام وہ بھی بڑے چنگے نے پر جے تو قرآن آ جائے سب دنیا تو سب نرو وڈا تے اعلی کلام کی ہے رب دا قرآن کیونکہ رب دا کلام ہے اے رب دا کلام ہے جدو بندے دا دل ہوسر جائے نا کہ میرے نال بیٹھ کے گلاں کرن والا کوئی نہیں دنیا دیا گلاں نو چھڑ دیو رب دا قرآن کھول کے بیٹھ جا کرو اور قرآن پڑھ دیا محسوس کریا کرو کہ اس ویلے دنیا دا میں او خوش قسمت انسان ہاں جڑا رب نال پیا گلاں کر جڑا رب نال پیا گلاں کرنا توجہ فرمو برادران اسلام تیرے تے میرے کریم رب ذوالجلال نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ کریم رب ذوالجلال نے فرمایا محبوب سی بنی اسرائیل دے کولوں اے وعدہ لیا سی نا اللہ تو علاوہ کرے گھٹنے جا کے نہیں ٹیکنے پاک پروردگار عالم اور حکم کی ہے فرمایا اپنی توحید دسن تو بعد میں حکم دتا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا کریم رب ذوالجلال نے حکم دتا ہے او میرے منن والے او جدو میری بارگاہ چ سجدہ کر لو پھر اپنے ماں باپ دے نال بھی چنگا سلوک کریا جی اپنے ماں باپ دے نال بھلائی کریا جی اللہ وحدہ لا شریک دا پھر قرآن بولیا سورۃ النساء پنجواں پارہ تیرے تے میرے کریم رب ذوالجلال نے فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ
احسانا تیرے تے میرے کریم رب ذوالجلال نے فرمایا اور عبادت کرو کریم رب ذوالجلال دی او دے نال کسے نو شریک نہیں بنانا یا پاک پروردگار عالم اور حکم کی ہے فرمایا جدو میری توحید دے اُتے پکے ہو جاؤ وبالوالدین احسانا اپنے والدین دے نال چنگا سلوک کریا جے اے وی میں کریم رب دا حکم ہے میں کوئی دوڑے نہیں پیا سناندا میں رب دا قرآن سناندا پیا نال حوالے پیا دل نال کر جا کے قرآن ترجمے والا کھول کے سن لئی پڑھ لوی خود جا کے تینوں پتہ لگ جائے گا اج برادران اسلام لوکاں دے نے اسی ماں باپ دی بڑی عزت کرنے آ اسی ماں باپ دی عظمت نو سلام کرنے آ اج اسی اپنے ماں باپ دی بڑی سیوا کرنے آ او بندیاں خدا دیاں اسی کرنے آ ایک کمال کوئی نہیں کیونکہ تیرے تے میرے او ماں باپ نے قربان جاواں اس کریم رب تو جس کریم رب نے اپنے کلام دے اندر اپنی توحید دے نال ماں باپ دی عظمت نو بیان کر کے دسیاں او لوکو اے اللہ رسول تو بعد کائنات دے اندر اگر کوئی ہستیاں ہیں نے تے او ماں تے باپ دیاں ہستیاں برادران اسلام تیرے تے میرے کریم رب ذوالجلال نے پھر حکم فرمایا سورہ بنی اسرائیل 15واں سپارہ اللہ رب العزت نے فرمایا وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا کریم رب ذوالجلال نے اپنا تعارف کروایا وقضى ربك او تیرا تے میرا کریم رب پیا حکم دیندا ہے تقدیر لکھن والا تیرا تے میرا کریم رب تیری تے میری تقدیر لکھن والا تے تیری تے میری تقدیر لکھدا کدوں ہے اللہ وحدہ لا شریک نے فرمایا میں صرف تقدیر ہی نہیں لکھدا ہوں والذی یصوّرکم فی الارحام کیف یشاء تیرا تے میرا کریم رب فرماندا ہے میں او کریم رب جڑا ماں دے رحماں دے اندر شکلاں بنا دینا سبحان اللہ میں او کریم رب جڑا ماں دے رحماں دے اندر شکلاں بنا دینا وا پاک پروردگار عالم تیرا کی حکم ہے وقضى اور تقدیر لکھن والا رب کا رب مولا تیرا کی حکم ہے فرمایا الا اوئے میرے تو علاوہ کسے نو رب نہیں مننا پاک پروردگار عالم جدوں تینو وحدہ لا شریک من لویے اودے تو بعد کیوں کویں فرمایا وبالوالدین احسانا فرمایا اپنے ماپیاں دے نال چنگا سلوک کریا جی کریم رب خیر کی ہوے گا فرمایا میں راضی ہو جاواں گا الہ العالمین ماپیاں دے نال سلوک کجدا کر لے
الہ العالمین انہاں دے نال کنج دا پیار کرنا ہے اللہ رب العزت دے محبوب نے دسیا قران دی تفسیر دے اندر ماں باپ جدوں بڈے ہو جان انہاں دی طبیعت دے اندر چڑچڑا پن وی آ جاندا ہے جدوں اے بڈے ہو جان گل گل دے اوتے ضد وی کرن لگے جدوں اے بڈے ہو جان تیرے بستر دے اوتے پیشاب وی کرن لگے جدوں اے بڈے ہو جان تیری پرسنالٹی دا خیال وی رکھن گے مولا اس ویلے کی حکم فرمایا افیو ولا تنحرهما میں کریم رب ہو کے حکم دینا وا جدو ماں باپ اس سٹیج دے اوتے چلے جان افیو ولا تنحرهما تے انہاں دے سامنے تینوں اف کرن دی وی اجازت نہیں دیندا کریم رب نے فرمایا جدو یہ حالت ہو جائے نا ماں باپ دی پھر تینوں اف کرن دی بھی اجازت نہیں اے میں کی پڑھیا ہے رب دا قرآن پڑھیا یہ ماں باپ دی عظمت قرآن وچ پڑھی حضرت لقمان حکیم رحمت اللہ تعالی علیہ اج کوئی بندہ آندا جی میں فلاں سیاسی بندے نو ملیا بڑی عقل والا ہے بڑی دنائی والا ہے بڑا شعور والا ہے کئی آندے نے فلاں زمیندار نو ملیا فلاں بندے نو ملیا فلاں بندے نو ملیا کسے دی دنائی دی تعریف دی برادری کرے کسے دی دنائی دی تعریف کنبا کرے کسے دی دنائی دی تعریف دا قبیلہ کرے کسے دی دنائی دی تعریف بہنا برا کرن میں اس ہستی دا نام لیا حضرت لقمان علیہ السلام جی دی دنائی دی تعریف کریم رب نے آپ کیتی کریم رب نے آپ کیتی یہ تعریف برادران اسلام آ اپنے بیٹے نو سمجھاندے لے پے ساریاں سجدہ کرن تو بعد آ فرماندے نے بیٹا یاد رکھی انش کرلی ولی والدائی اللہ انہاں لوکاں نو پسند کردا ہے جڑے اپنے والدین دے شکر گزار ہو کے رہندے نے برادران اسلام قرآن کو پتا چلیا کہ اللہ رب العزت نے ماں باپ دی بڑی شان رکھی ہے آ میں تینوں کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر لے چلاں تاکہ تینوں پتا لگ جائے اللہ وحدہ لا شریک دے کلام نے کی دسی ہے اور مصطفیٰ کریم آقا علیہ الصلوۃ والسلام دا کلام کی پیا دسدا ہے برادران اسلام اور ساڈا عقیدہ کی ہے ذکر خدا کرے آکو ہاں سبحان اللہ اجے میں سٹارٹ پھڑیا تے تسی ٹلی سبحان اللہ کر چھڑی ہے آکو سبحان اللہ میری کوشش ہوندی ہے کہ ممبر بندا دوں چھڈے جدو پیروں پسینہ نکل جاوے تے اجے تے متھے تے آونا شروع ہویا آکو ہاں سبحان اللہ اللہ پاک تانوں خوش رکھے برادران اسلام ایک جگہ تے میں تقریر کی تے انہیں آکھیا جی قاری صاحب نہیں مزہ جا نہیں آیا میں کیوں میں انہوں پوچھیا یار مزہ کیوں نہیں آیا انہیں آخیا انہیں پرانی گلان دو سنا چڑی سن میں آخیا میں ہوں رب دے قرآن جی تبدیلی نہیں کر سکتا رب دے قرآن جی میں تبدیلی نہیں کر سکتی جی ساڑھے 1400 سال پہلے آئی نے میں وہی سنانی آئی پھر دوجی گل میں سنن دے واسطے بھی کوئی حوصلہ چاہیے ہوں جی تھی سو کے سننا تو میں اور تین سنا کی آکو ہاں سبحان اللہ خطیب نو خطیب خود نہیں سنا ہوں وہ سنیا آ جاتا جدو سبحان اللہ ماشاء اللہ آدھے رویے تمہیں پتہ لگتا ہے جنہوں میں سنانا پہ جاگ کے پے سنتے ہیں تو میری یہ بھی عادت نہیں ہے اے شیر چودھری صاحب دی نظر اے شیر راجہ صاحب دی نظر اے شیر ملک صاحب دی نظر اے شیر چیما چٹھا صاحب دی نظر نہیں میں ممبر رسول اللہ دے تے بیٹھا میں سب کچھ نظر کراں گا یا اللہ دی یا اللہ دے رسول دی آکھو ہاں سبحان اللہ برادران اسلام ذرا توجہ فرمایا جی تیرے تے میرے کریم مہربان قاری صلوات و سلام دا جی ذکر نہ کریے پھر سینے وچ ٹھنڈ نہیں پیندی کیونکہ شاعر آندا ہے ذکر خدا کرے اور ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ہو ایسی نہ کسی صبح خدا نہ کرے
ਸਾਡੀਆਂ ਉਹ ਜ਼ੁਬਾਨਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਬਸ ਅੱਲਾ ਹੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਹੀ ਅੱਲਾ ਮੈਂ ਕਰੀਮ ਰੱਬ ਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰੀਮ ਰੱਬਾ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਹੀ ਅੱਲਾ ਕਰਦੇ ਰਹਿਣਗੇ ਤੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏਗਾ ਜਵਾਬ ਆਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਲੋਕ ਆਖਣਗੇ ਉਂਝ ਪਿਆ ਗੱਲ ਕਰਦਾ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਵਮੀਨਨ ਨਾਸੀ ਮੈਂ ਯਕੂਲ ਆਮਨਾ ਬਿੱਲਾਹਿ ਵਬਿਲ ਯੌਮਿਲ ਆਖਿਰ ਵਮਾ ਹੁਮ ਬਿਮੁਮਿਨੀਨ ਕਰੀਮ ਰੱਬੇ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾ ਜਿਹੜੇ ਲੋਕ ਆਖਣਗੇ ਅਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਉੱਤੇ ਈਮਾਨ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ ਔਰ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਯੌਮੇ ਆਖਰਤ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਈਮਾਨ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਤੇਰਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਕੀ ਖਿਆਲ ਹੈ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ ਵਮਾ ਹੁਮ ਬਿਮੁਮਿਨੀਨ ਕਰੀਮ ਰੱਬ ਫਰਮਾਉਂਦਾ ਉਤੇ ਮੋਮਨੀ ਕੋਈ ਜਿਹਨਾਂ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਅਸੀਂ ਈਮਾਨ ਆਉਂਦਾ ਤੇ ਯੋਮੀ ਆਖਰਤ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਈਮਾਨ ਲੈ ਕੇ ਆਏ ਤੇ ਰੱਬ ਆਉਂਦਾ ਉਹ ਮੋਮਨ ਤੇ ਹੈ ਹੀ ਕੋਈ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਪਾਕ ਪਰਵਰਦਿਗਾਰ ਆਲਮ ਬੰਦਾ ਮੋਮਨ ਕਦੋਂ ਆਉਂਦਾ ਜਵਾਬ ਆਇਆ ਇਲਾਉਲ ਆਲਮੀ ਇਸਤਖਾਸਾ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਇਲਾਉਲ ਆਲਮੀ ਨੇ ਬੰਦਾ ਲੰਮੀ ਦਾੜੀ ਰੱਖ ਲੈ ਫਰਮਾਇਆ ਦਾੜੀ ਰੱਖਣਾ ਮੋਮਨਾਂ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਪਰ ਮੋਮਨ ਹੋਣ ਦੀ ਸਨਦ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਨਮਾਜ਼ਾਂ ਬੜੀ ਲਗਾ ਜਾਏ ਫਰਮਾਇਆ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨਾ ਵੀ ਮੋਮਨਾਂ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਪਰ ਮੋਮਨ ਬਣਨ ਦੀ ਸਨਦ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਕ ਪਰਵਰਦਿਗਾਰ ਆਲਮ ਬੰਦਾ ਸਿਰ ਮਨਾ ਲਵੇ ਹੱਥ ਵਿੱਚ ਤਸਵੀ ਚੁੱਕ ਲਵੇ ਮਾੜੇ ਚੰਗੇ ਨਾਲ ਗੱਲ ਵੀ ਕੋਈ ਨਾ ਕਰੇ ਹਰ ਵੇਲੇ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਰਵੇ ਫਰਮਾਇਆ ਨਾ ਇਹ ਮੋਮਨ ਹੋਣ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਨਾ ਇਹ ਮੋਮਨ ਬਣਨ ਦੀ ਸਨਦ ਹੈ ਪਾਕ ਪਰਵਰਦਿਗਾਰ ਆਲਮ ਸਾਨੂੰ ਮੌਲਵੀਆਂ ਨੇ ਉਲਝਾ ਕੇ ਰੱਖ ਛੱਡਿਆ ਤੂੰ ਦੱਸਣਾ ਬੰਦਾ ਮੋਮਿਲ ਕਦੋਂ ਲੈ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ ਕੁਲ ਇਨ ਕਾਨਾ ਆਬਾਉਕੁਮ ਵਅਬਨਾਉਕੁਮ ਵਇਖਵਾਨੁਕੁਮ ਵਅਜ਼ਵਾਜੁਕੁਮ ਵਅਸ਼ੀਰਤੁਕੁਮ ਵਅਮਵਾਲੁਨ ਇਕਤਰਫਤੁਮੂਹਾ ਵਤਿਜਾਰਤੁਨ ਤਖਸ਼ਊਨ ਕਸਾਦਹਾ ਵਮਸਾਕਿਨੁ ਤਰਦਊਨਹਾ ਅਹੱਬ ਇਲੈਕੁਮ ਮਿਨਲਲਾਹਿ ਵਰਸੂਲਿਹ ਅੱਲਾ ਰੱਬ ਇੱਜ਼ਤ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਿਆ ਕੁਲ ਮਹਬੂਬ ਤੁਸੀਂ ਐਲਾਨ ਕਰ ਦਿਓ ਇਲਕਾਨ ਆਬਾਉਕੁਮ ਆਪਣੇ ਬਾਪ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਵਾ ਅਬਨਾਉਕੁਮ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਵਾ ਅਖਵਾਨੁਕੁਮ ਆਪਣੀਆਂ ਵੀਰਾਂ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਵਾ ਅਜ਼ਵਾਜੁਕੁਮ ਆਪਣੀਆਂ ਜ਼ਨਾਨੀਆਂ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਵਾ ਅਸ਼ੀਰਤੁਕੁਮ ਆਪਣੇ ਕੁੰਬੇ ਕਬੀਲੇ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਵਾ ਅਮਵਾਲੁਨ ਇਕਤਰਫਤੁਮੂਹਾ ਵਤਿਜਾਰਾ ਔਰ ਮਾਲੇ ਤਿਜਾਰਤ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਵਾ ਤਖਸ਼ਊਨ ਕਸਾਦਹਾ ਵਮਸਾਕਿਨੁ ਤਰਦਊਨਹਾ ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਮਕਾਨਾਂ ਵਿੱਚ ਰਹਿੰਦੇ ਆ ਉਹਨਾਂ ਮਕਾਨਾਂ ਨੂੰ ਵੱਧ ਕੇ ਅਹੱਬ ਇਲੈਕੁਮ ਮਿਨੱਲਾਹਿ ਵਰਸੂਲੀ ਅੱਲਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾ ਲਓ ਮੈਂ ਮੋਮਨ ਕਬੂਲ ਕਰ ਲਵਾਂ ਗੱਲ ਕਿੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਏ ਆਪਣੇ ਪਿਓ ਨਾਲੋਂ ਹੀ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨਾਲੋਂ ਵੀ ਆਪਣੇ ਭਰਾਵਾਂ ਨਾਲੋਂ ਵੀ ਆਪਣੀ ਜਨਾਨੀ ਨਾਲੋਂ ਵੀ ਆਪਣੇ ਕਬੀਲੇ ਨਾਲੋਂ ਵੀ ਆਪਣੇ ਮਾਲੇ ਤਜਾਰਤ ਨਾਲੋਂ ਵੀ ਆਪਣੇ ਮਕਾਨਾਂ ਨਾਲੋਂ ਵੀ ਵੱਧ ਕੇ ਜਦੋਂ ਅੱਲਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾਓਗੇ ਤੇ ਮੋਮਨ ਹੋ ਜਾਓਗੇ ਫਿਰ ਕੀ ਹੋਗੇ ਮੋਮਨ ਹੋ ਜਾਓ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਪਤਾ ਹੀ ਚੱਲਿਆ ਅੱਲਾ ਵਹਦਹੁ ਲਾ ਸ਼ਰੀਕ ਨੇ ਦੱਸਿਆ ਅਹੱਬ ਇਲੈਕੁਮ ਮਿਨੱਲਾਹਿ ਵਰਸੂਲੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਕਰੋ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲ ਵੀ ਆਓ ਮੈਂ ਵਰਤ ਕੇ ਆਉਂਦਾ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਮੁਗਾਲਤਾ ਕੱਢਣਾ ਚਾਹੁੰਦਾ ਸਾਂ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਨ ਨਾਲ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣਦੀ ਅੱਲਾ ਰੱਬ ਇੱਜ਼ਤ ਨੇ ਦੱਸਿਆ ਕਾਇਨਾਤ ਦੀ ਹਰ ਚੀਜ਼ ਨਾਲ ਵੱਧ ਕੇ ਜਦੋਂ
تُو تک اللہ تی اللہ دی رسول نال پیار نہ کیتا جائے بندہ مومن نہیں ہو سکدا اللہ رب العزت نے آزمایا فرشتیاں نے عرض کیتی مولا ابراہیم علیہ السلام نو اپنا خلیل بنائے اے تیرے نال کنا پیار کردا ہے کریم رب ذوالجلال نے فرمایا ویکھ لو اللہ رب العزت نے فرمایا ابراہیم عرض کیتی حکم وے رب جلیل فرمایا نانے نارے نمرود دل نر تینو چھال مارنی پاوے گی فرمایا رب ذوالجلال میں حاضر ہاں برادران اسلام جدوں وطن دیواری آئی فرمایا پیارے خلیل تینو وطن چھوڑنا پاوے گا فرمایا کریم ربا میں حاضر ہاں جدوں اللہ نے اکو ایک پتر دتا جناب اسماعیل ذبیح اللہ علیہ السلام اللہ رب العزت نے فرمایا فلما بلغ معه السعی قال یا بنی إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين الله رب العزت نے فرمایا آزمایا نعرے نمرود وچ چھال مار کے تو جان دے کے دسیے تو رب ذوالجلال نال کنا پیار کرنے پھر اسی تینوں آزمایا تو وطن وی چھوڑیا تو رب نال بڑا پیار کرنے ابراہیم ہر بندے نوں اولاد بڑی پیاری ہوندی ہے تو اپنے اسماعیل نوں چھری تھلے لٹا کے چھری چلا کے دسیے مولا میرا اکو اک پتر اگر میرے ہزار وی پتر ہون میں تیرے نام تے قربان کر دیاں گا کریم رب ذوالجلال نے فرمایا تو جدو اینا پیار کیتا ہے پھر ساڈا وی اعلان سن لے مولا اعلان کیے فرمایا وا آتیناہ ابراہیم خلیلا اے ابراہیم قیامت تک دنیا تینو میرا خلیل آکھے دنیا تینو میرا خلیل آکھے گی او میں اپنا موضوع ماں باپ دی شان پہ بیان کر دسا فرمانے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان کر کے میں اجازت چاہواں گا اج دے فقر فتن دور دے اندر ایک بڑا عجیب و غریب معاملہ ہے لوکاں دے نے سانو ابے دی سمجھ نہیں آؤں دی انو جنہ میں مال لیا کے دئیے کدی تیاں نو دے چھڑ دے کدی نکیاں پترہ نو دے چھڑ دے ابے دی گل سمجھ نہیں آؤں دی تیرے تے میرے کریم آقا علیہ السلام و سلام دا مقدس دا ہو رہے میرے آقا مسجد نبوی دے اندر بیٹھے نے صحابہ بھی بیٹھے نے ایک نوجوان آ گیا حضور دی بارگاہ چ ایک نوجوان آ گیا توجہ ہے نا سارے نہیں توجہ تو پھر یار جی ٹائم زیادہ ہو گیا تو بے شک میں چھڑ دینا لیکن یہ حدیث مبارکہ سنو لازمی تو پتہ لگے گا کہ اللہ نبی نے اپنے ماں باپ دی شان نو کیویں بیان کی برادران اسلام تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام دی مقدس بارگاہ ہے ایک نوجوان آ کے عرض کردہ سونیا محبوبا میرے نال عدل کرو نا انصاف کرو نا میں سنیا رب تو بعد اگر کائنات دے اندر کوئی عدل کرن والا ہے کوئی انصاف کرن والا ہے تے یا رسول اللہ تسی ہو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او عدل منگن والیا او انصاف چاہن والیا دس نا تیری تمنا کی ہے تیری آرزو کی ہے عرض کردہ سونیا محبوبا میں بڑا پریشان ہاں میں گھر وچ مال لے کے آنا وا میں دن رات محنت کرنا وا میں اپنے باپ نو آ کے دینا وا میرا باپ میرے مال دی قدر نہیں کردا
ਕਦੀ ਧੀਆਂ ਦੇ ਘਰ ਜਾ ਕੇ ਦੇ ਆਉਂਦਾ ਕਦੀ ਗਰੀਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਵੰਡਦਾ ਰਹਿੰਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਂ ਬੜਾ ਦੁਖੀ ਆ ਮੇਰੇ ਬਾਪ ਨੇ ਬੜਾ ਸਤਾਇਆ ਮੇਰਾ ਮਾਲ ਜ਼ਾਇਆ ਕਰ ਛੱਡਦਾ ਬਰਾਦਰਾਂ ਦੀ ਇਸਲਾਮ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਕਰੀਮਾ ਕਾਲੀ ਸਲਾਤੋਂ ਸਲਾਮ ਨੇ ਉਹਦੀ ਸਾਰੀ ਗੱਲ ਸੁਣ ਲਈ ਪਰ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਓਏ ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਲਿਆ ਤੇ ਇਨਸਾਫ ਮੰਗਣ ਵਾਲਿਆ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਆ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਮੈਂ ਅਦਲ ਤੇ ਇਨਸਾਫ ਦਾ ਪ੍ਰਚਾਰ ਕਰਨ ਆਇਆ ਵਾ ਮੈਂ ਇੱਕ ਦੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਤੇਰੇ ਬਾਪ ਨੂੰ ਵੀ ਬੁਲਾਵਾਂਗਾ ਗੱਲਾਂ ਆਮਣੇ ਸਾਹਮਣੇ ਹੋਣਗੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਫੈਸਲਾ ਕਰਾਂਗਾ ਹੱਕ ਦੇ ਉੱਤੇ ਕੌਣ ਇਹਦਾ ਹੱਕ ਕੌਣ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਕਰੀਮਾ ਕਾਲੀ ਸਲਾਹ ਤੋਂ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੇਰੇ ਲਜਪਾਲ ਹੁਕਮ ਹੋਵੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਾ ਨਾ ਇਹਦੇ ਬਾਪ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲੈ ਆ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਕਮੀ ਬਣ ਕੇ ਟੁਰਦਾ ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਕਮੀ ਬਣ ਕੇ ਟੁਰਦਾ ਪਰ ਜਦੋਂ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਕਮੀ ਬਣ ਕੇ ਟੁਰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਮੀ ਰਹਿੰਦੀ ਹੈ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਬਿਲਾਲ ਆਸ਼ਕੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਔਰ ਬਿਲਾਲ ਕਮਾਏ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਘਰ ਦਾ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਆਏ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਕੀ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ ਦੀ ਸ਼ਾਨ ਕੀ ਪੁੱਛਦੇ ਮੇਰਾ ਬਿਲਾਲ ਟੁਰਦਾ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਇਹਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਸਮਾਨਾਂ ਉੱਤੇ ਆਉਂਦੀ ਇਹ ਤੇ ਨਬੀ ਦੇ ਨੌਕਰ ਦੀ ਹਾਂ ਜਿਸ ਨਬੀ ਦਾ ਨੌਕਰ ਨਹੀਂ ਅੱਜ ਤੱਕ ਸਮਝ ਆਇਆ ਨਬੀ ਕਦੋਂ ਸਮਝ ਆ ਸਕਦਾ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਇਹ ਸ਼ਾਨ ਹੈ ਖਿਦਮਤ ਗਾਰੋ ਕੀ ਸਰਦਾਰ ਕਾਲਮ ਕਿਆ ਹੋਗਾ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਕਰੀ ਮਿਹਰਬਾਨਾ ਕਾਲੀ ਸਲਾਹ ਤੋਂ ਸਲਾਮ ਦੀ ਵਾਰਗਾ ਦੇ ਅੰਦਰ ਬਿਲਾਲ ਹੁਕਮ ਲੈ ਕੇ ਟੁਰ ਪਏ ਨੇ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਜਾ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਬੁੱਢਾ ਬਾਪ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਲੇਟਿਆ ਪੁੱਛਦਾ ਕੌਣ ਜਵਾਬ ਆਇਆ ਮੈਂ ਆਪ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਨੂੰ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨੇ ਭੇਜਿਆ ਮੈਂ ਬਿਲਾਲ ਹਾਂ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦਾ ਨਾਮ ਸੁਣਿਆ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਬਾਪ ਜਿਹੜਾ ਉੱਠਣ ਦੇ ਕਾਬਲ ਨਹੀਂ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਨਾਲ ਜਿਸਮ ਨੂੰ ਹਰਕਤ ਦੇ ਕੇ ਉੱਠਿਆ ਉੱਠ ਕੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦੇ ਵਾਸਤੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ੍ਹਿਆ ਔਰ ਆਉਂਦਾ ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਕਾਮਿਆਂ ਦੱਸ ਨਾ ਕੀ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਏ ਫਰਮਾਇਆ ਬਾਬਾ ਜੀ ਚਲੋ ਤੁਹਾਨੂੰ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨੇ ਯਾਦ ਫਰਮਾਇਆ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਬਾਬਾ ਆਪਣੇ ਮੁਕੱਦਰ ਦੇ ਉੱਤੇ ਖੁਸ਼ ਤੇ ਬੜਾ ਹੋਇਆ ਪਰ ਸੋਚੀ ਪੈ ਗਿਆ ਕਿਧਰੇ ਕੋਈ ਗਲਤੀ ਤੇ ਨਹੀਂ ਹੋ ਗਈ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਕਿਉਂ ਬੁਲਾਇਆ ਹੈ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦੇ ਕੋਲੋਂ ਕਰੀਬ ਹੋ ਕੇ ਪੁੱਛਦਾ ਬਿਲਾਲ ਕੁਝ ਤੈਨੂੰ ਵੀ ਪਤਾ ਹੋਵੇਗਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਬੁਲਾਇਆ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦਿਲੇ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਤੇਰੇ ਬਾਰੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਵਾਰਗਾ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾਈ ਏ ਔਰ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਤੈਨੂੰ ਬੁਲਾਇਆ ਏ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਜਦੋਂ ਬਾਬੇ ਨੇ ਸੁਣਿਆ ਪੁੱਤਰ ਨੇ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾਈ ਏ ਬਾਬੇ ਦੇ ਅੱਥਰੂ ਟਿੱਕੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਔਰ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦੀ ਵਾਰਗਾ ਚ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਬਿਲਾਲ ਤੂੰ ਟੁਰ ਚੱਲ ਮੈਂ ਆਉਂਦਾ ਪਿਆ ਵਾਂ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਬਾਬਾ ਬਾਵਜੂ ਹੋ ਕੇ ਟੁਰ ਪਿਆ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚ ਅੱਥਰੂ ਜਾਰੀ ਤੇ ਆਉਂਦਾ ਓਏ ਕਰੀਮ ਰੱਬਾ ਜਿਹਦੇ ਮੈਂ ਨਾਦ ਉਠਾਉਂਦਾ ਰਿਹਾ ਜਿਹਨੂੰ ਮੋਢੇ ਤੇ ਬਿਠਾ ਕੇ ਖਿਡਾਉਂਦਾ ਰਿਹਾ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੇਰਾ ਸੀਨਾ ਚੌੜਾ ਹੋ ਜਾਂਦਾ ਸੀ ਜਿਹੜਾ ਰਾਤ ਨੂੰ ਹਾਏ ਕਰੇ ਤੇ ਮੇਰੀ ਨੀਂਦ ਹਰਾਮ ਹੋ ਜਾਂਦੀ ਸੀ ਜਿਸ ਪੁੱਤਰ ਵਾਸਤੇ ਮੈਂ ਇੰਨੀਆਂ ਨਾਜ਼ ਬਰਦਾਰੀਆਂ ਉਠਾਈਆਂ ਨੇ ਕਰੀਮ ਰੱਬਾ ਤੇਰਾ ਮਹਿਬੂਬ ਜੇ ਮੈਨੂੰ ਉਂਝ ਬੁਲਾਵੇ ਮੈਂ ਸਿਰ ਨੂੰ ਪੈਰ ਬਣਾ ਕੇ ਜਾਵਾਂ ਪਰ ਬੜਾ ਦੁਖੀ ਹੋ ਕੇ ਜਾਣਾ ਪਿਆ ਵਾ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾਈ ਏ ਬਰਾਦਰਾਂ ਨੇ ਇਸਲਾਮ ਬਾਬਾ ਅਜੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਵਾਰਗਾਹ ਚ ਨਹੀਂ ਪਹੁੰਚਿਆ ਜਿਬਰੀਲ ਆ ਗਏ
حضور دی بارگاہ چ جبریل آن کہندے نے سونیا محبوبا اس بابے کو اے نہیں پوچھنا تو پیسے کتھے لانا ہے بابے نو بس اتنا پوچھنا وی تو آن لگیا سوچدا کی پیا سی تے روندا کدوں سی تیرا تے میرا کریم رب ہووے نا جڑا اندر خیالات گھمدے نے انہاں دا وی وقفیت رکھن والے میرے کریم آقا علیہ السلام سمجھ گئے بابا کوئی عام بابا نہیں جدے آن تو پہلے جبریل آ گیا رب دی بارگاہ چ بابے وچ ہور کمال کوئی نہیں سی بابے دے کوئی کمال سی کہ وہ اپنی اولاد دا باپ سی باپ دی عظمت نو کلیئر کرن واسطے جبریل آیا برادران اسلام میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جدوں بابا جی پہنچے حضور نے انہاں نو بٹھایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ بولن لگے میرے آقا نے فرمایا بابا جی بولنا نہیں او جڑے ٹرن لگیاں تہاڈے اندر خیالاتاں نے اندھیری چھول رکھی سی جدی وجہ تو اکھیاں دے وچوں می پیا نکلدا سی ذرا دسو نا یا رسول اللہ یا حبیب اللہ تانوں کیویں پتا لگ گیا بابا مسکرایا اور برادران اسلام دے اتھرو نکل دے جاندے نے عرض کردا سونیا محبوبا میں کیوں نہ رواں تے میرے اندر کیوں نہ خیالات آون یا رسول اللہ میں اپنے پتر نوں جوان ویکھن واسطے اپنی کمر جھکا لئیے اپنے پتر دیاں خواہشاں پوریاں کردیاں کردیاں میری کمر جھک گئی ہے یا رسول اللہ اینوں جوان ویکھن دے واسطے میں آپ بڈا ہو گیا وا یا رسول اللہ اے دے دکھ برداشت کردیاں میرا جسم جواب دے گیا ہے پر یا رسول اللہ مینوں دکھ ہویا ہے پتر میرا ہوئے ناز میں اٹھائی ہون تے تہاڈی بارگاہ چ اج اپنے پتر دیاں باپ دیاں شکایتاں کرے میری آقا علیہ الصلوۃ والسلام سن دے رہے میری آقا دیاں اکھاں چوں اتھرو نکل دے رہے میری آقا سن تو بعد آدھے اودے پتر نو مخاطب کر کے فرمایا ٹر جا اج تو بعد مصطفیٰ دی بارگاہ دے اندر انج دا عدل کوئی بھی نہ منگن واسطے آوے کیونکہ تسی وی باپ دی ملکیت تو تہاڈا مال وی سارا تہاڈے باپ دی ملکیت ہے تہاڈی اولاد وی ساری تہاڈے باپ دی ملکیت ہے اللہ نے اس باپ نو حق دتا ہے چاہے کسے پنے لا دے وی چاہے سب کچھ اجاڑ دے وی اللہ رب العزت نے باپ نو اپنی بارگاہ چوں اے مقام دتا اللہ دے محبوب نے فرمایا میں عدل تے کر سکنا انصاف تے کر سکنا پر اولاد کوئی پتر آن کے شکوا کرے اپنے پیو دا پیو دے سامنے اچا بولو تے جنت دا دروازہ بند ہو مولوی ماں دی شان بڑی سناندے نے میں کوشش کیتی ہے باپ دی شان سنان دی میرا ٹائم ختم ہوئی آخری میں ایک بات کرن لگا سارے نوں سمجھان واسطے ایک میسج ہے میرا کسے گھر وچ وی فوتگی ہو جائے نا آلے دوالے برادری وچ کنبے قبیلے ظاہر ہے اسی سارے آپس وچ برادریاں واں ساڈے بندے سانجے نے ساڈے دکھ سکھ سانجے نے ساڈے باپ آپس وچ کٹھے بہندے رہے نے میں ہور جگہ دے کرے جاواں تے خطیب بن کے جانا ساڈے بڑے پروٹوکول ہوندے نے بڑے لاگ ہوندے نے ایتھے الحمدللہ میں اپنی ذمہ داری تے ڈیوٹی سمجھ کے آیا کیونکہ ساڈا اپنا گھر ہے میں سارے واسطے مسئلہ کرنا چاہنا کئی ساتھی ناراض ہوندے نے یار ویکھو جی ساڈا ماں فوت ہو گئی ہے ساڈا باپ فوت ہو گیا ساڈا بھرا فوت ہو گیا تے او ججالاں والے جڑے حافظ صاحب نو چرپائی دے نہیں آئے میرا ویر اک توجہ نال گل سن لو جے رب دا دین پڑھن تو بعد سکھن تو بعد کرنی ہوے نا اپنی مرضی تے پھر دین پڑھن دا فائدہ بولو نا دین پڑھن دا فائدہ کوئی نہیں اللہ دی قسم ہے انہاں حافظاں دا بھی قصور کوئی نہیں انہاں نوں تسی فون کر دیو تے آؤندے نے میں اصلاح واسطے گل کرن لگا اللہ کرے میں وی دے اُتے عمل کراں تسی وی دے اُتے عمل کرو جدوں میت پئی ہوندی ہے نا تسی جدوں نوجوان ساتھی کھڑے کر کے انہاں نوں آندے ہو پڑھو کلمہ او کلمہ وی پڑھدے نے میاں صاحب دے شعر وی پڑھدے نے دکھی اشعار وی پڑھدے نے سارا کچھ ہوندا ہے لیکن اس ویلے ساریاں ارد گرد بہن والیاں بیبیاں انہاں واسطے غیر محرم انہاں واسطے کی نے
غیر محرم نے حضرت امام حسن بصری او تابعی نے جنہاں مولا علی دے کول علم پڑھیا آپ دے کولوں پوچھا گیا کہ حضور ایک بندہ قاری ہوئے قرآن دا حافظ ہوئے قرآن دا عالم ہوئے او کسے غیر محرم بچی نو قرآن پڑھا سکتا ہے آپ نے فرمایا پڑھان والا امام حسن بصری ہوئے پڑھن والی رابعہ بصریہ ہوئے جس جگہ جو تے بیٹھ کے پڑھایا جائے او بیت اللہ شریف ہوئے جڑا کلام پڑھایا جائے وہ قرآن مجید ہوئے فرمایا پھر بھی کسے مرد نو غیر محرم عورت نو قرآن پڑھان دی اجازت نہیں اس واسطے میرا ویر جدو بھی کسے کلمے والے نو بلاؤ کلمہ میں آپ پڑھنا چارپائی دے نال اسی انہاں وچوں نہیں کہ جڑے آندے ہن کلمہ ہی نہ پڑھو کلمے تو بغیر تے نجات ہی کوئی چاہے کلمہ شہادت ہوئے چاہے کلمہ طیب ہوئے لیکن ایک ضرور یاد رکھو انہاں ساتھیوں نوں دعوت دیو کیونکہ وہ سونا پڑھتے رہے محبت نال پڑھتے رہے ذوق نال پڑھتے رہے انہاں نوں دعوت دیو کہ جنازے تو پانچ منٹ پہلے آ جاؤ تہاڈے دروازے اگے کھلوتے ہون جوں ہی چارپائی گھروں باہر نکل جائے وہ کلمہ پڑھ میں بھی نال پڑھاں گا تسی بھی سارے رل کے پڑھو لیکن چارپائی جدوں گھر وچ پئی ہوئے گھر دے اندر ٹوٹلی جتنیاں عورتاں نے نا وہ ساریاں عورتاں چاہے میں ہوواں چاہے حافظ محسن صاحب ہون سارے ساڈے وہ عزیز نے کوئی بھی حافظ قرآن ہو گیا برادران اسلام وہ واسطہ وہ عورتاں غیر محرم نے تو غیر محرم عورتاں دے وچ کھلو کے واعظ و نصیحت کرنا کلمے دا ورد پڑھنا اشعار پڑھنے شریعت اجازت اسی جہالت دی وجہ تو کئی کام کرنے ہیں ثواب دے واسطے پر اس ثواب دے بجائے الٹا گناہ ہو جاندا ہے اج تو بعد میں بھی کوشش کراں گا تسی بھی سارے کوشش کرو ساتھیوں نوں دسو کہ یار یہ مسئلہ غلط ہے یہ مسئلہ غلط ہے عورتوں دے وچ کھلو کے مرد کوئی بھی جڑا ہے وہ واعظ و نصیحت نہیں کر سکدا اس واسطے کیونکہ عورت دا اللہ رب العزت نے تقدس رکھیا ہے عورتاں جن پٹھیاں ہو کے بہن گئے تو کئی عورتاں بھی نہیں جنہاں نوں کلمہ پڑھنا ہوندا ہے وہ پیاں پڑھن مرن تو بعد سب نال وڈا حصال ثواب کی ہے رب دا قرآن پڑھیا جائے وفاظ کرام نو بٹھاو رب دا قرآن پڑھو اور ماں باپ دے واسطے سب نال وڈا حصال ثواب اے وے جدوں اولاد پانچ ٹائم دی نماز پڑھے نا تے ہر نماز وچ آکھے نا ربنا اغفر لی ولی والی دیا وللمؤمنین یوم یقوم الحساب تیرا تے میرا کریم رب جدو سجدے قبول کردا نا انہاں سجدیاں دے نال اس دعا نو وکھرا نہیں کردا اس دعا نو بھی قبول کردا ہے اور اس دعا نو قبول کر کے کریم رب قبر والے دی بخشش فرما دے برادران اسلام اسالے ثواب کرنا بھی بالکل جائز ہے پھر کدی موقع ملیا ان قریب کوئی کسی جگہ تے ساڑی محفل ہوئی اج ماں باپ دی عظمت بیان کیتی اودے اوتے میں اسالے ثواب بیان کراں گا قرآن دے وچوں تے حضور دے فرمان دے وچوں کہ اسالے ثواب کی ہوندا ہے اور اسالے ثواب کس طرح کرنا چاہیے اور کس طرح کرنا چاہیے اور یتیماں نال کتنا پیار کرنا چاہیے مسکیناں نال کیویں پیار کرنا چاہیے اے جائز ہے کہ ناجائز ہے اے جنہاں رٹ لائی گئے نے جی اسالے ثواب تے ہے ہی کوئی نہیں میں کہیا تو نہیں کرنا تے نہ کر تینوں رب نے توفیق نہیں دتی تے ساری زندگی نہ کر پر پڑھیا اے گل نہ کہ اسالے ثواب ہے ہی کوئی نہیں اسالے ثواب ہے وے لیکن کردیاں او اولاداں نے جنہاں نوں اپنے ماں پیو نال پیار ہوندا ہے اللہ رب العزت دی پاک بارگاہ وچ التجا ہے میرا کریم رب میرا بولنا چلنا اپنی بارگاہ وچ قبول فرمائے وما علینا الا